خىتاي كوممۇنىست پارتىيىسى شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىش بىلەن بىر ۋاقىتتا، ئۇيغۇر مەدەنىيىتىنى داۋاملىق ئۈزۈل-كېسىل يوقاتماقتا. ئامېرىكا ئىنتېرنېت تاراتقۇلىرىنىڭ دوكلاتىغا قارىغاندا، خىتاي ھۆكۈمىتى قەشقەردىكى ئۇيغۇر دىنى ۋە مىللىي مەدەنىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان بارلىق ئۆزگىچە ئىمارەتلەرنى ۋەيران قىلغان ۋە يوقىتىۋەتكەن. ئۇيغۇر مەھەللىسى يەرلىك ھۆكۈمەت تەرىپىدىن باشقىچە كۆڭۈل ئېچىش سورۇنلىرىغا ئۆزگەرتىلگەن. ئەنگلىيە پارلامېنتىنىڭ يۇقىرى ۋە تۆۋەن پالاتاسىدىكى 67 پارلامېنت ئەزاسىدىن تەركىب تاپقان بىر گۇرۇپپا كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى باھانە قىلىپ، ھۆكۈمەتنى خىتاينىڭ خەيكاڭ ۋېيشى ۋە داخۇا شىركەتلىرىنىڭ ئىشلەپچىقارغان كۆزىتىش ئۈسكۈنىلىرىنى سېتىش ۋە ئىشلىتىشنى چەكلەشكە چاقىردى. بۇ خىتاي تېلېگراف ماگناتى خۇاۋېينىڭ ئەنگلىيەدىكى تىجارىتى توسقۇنلۇققا ئۇچرىغاندىن كېيىن، خىتاي تېخنىكا شىركەتلىرىنىڭ چەت ئەل سودىسىدىكى يېڭى مەسىلىسى بولدى. ئەنگلىيە BBCنىڭ خەۋىرىگە قارىغاندا، پارلامېنت ئەزالىرى ئەنگلىيەدىكى ئوخشىمىغان پارتىيەلەردىن بولۇپ، مەزكۇر ئىككى شىركەت خىتاينىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى بىلەن باغلانتىسى بار ئىكەن. رويتېرس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، گېرمانىيە باش مىنىستىرى باش مىنىستىر ئىشخانىسىدا شىركەت ۋە ئىشچىلار ئۇيۇشمىسىنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىللىرى بىلەن ئېنېرگىيە باھاسى ۋە پۇل پاخاللىقىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن ماسلاشقان ھەرىكەت يىغىنى ئاچقان. شۇنداقلا نۆۋەتتىكى كىرىزىس ۋەزىيىتىنىڭ بىر نەچچە ئاي ئىچىدە ئاخىرلاشمايدىغانلىقىنى، تارىخىي خىرىسلارغا دۇچ كېلىدىغانلىقىنى ئېيتقان. كرېمل سارىيىنىڭ باياناتچىسى دىمىترىي پېسكوف قاراقالپاقىستان ئاپتونوم رايونىدا يۈز بەرگەن ۋەقە ئۆزبېكىستاننىڭ ئىچكى ئىشى بولۇپ، ئۆزبېكىستان ھاكىمىيىتىنىڭ ئاكتىپ خىزمىتى ئاستىدا ھەل قىلىنىدۇ، دېدى. ئامېرىكا فېدېراتسىيە خەۋەرلىشىش كومىتېتى ئالەم چارلاش تېخنىكىسى شىركىتى ئىگىدارچىلىقىدىكى سۈنئىي ھەمراھ ئىنتېرنېت سىستېمىسىنى ماشىنا، ئايروپىلان ۋە پاراخوت قاتارلىق قاتناش قوراللىرىغا تەستىقلىدى. بۇ كەلگۈسىدىكى ئىشلەتكۈچىلەرنىڭ سۈنئىي ھەمراھ تورى مۇلازىمىتىنى مۇقىم ئورۇن بىلەنلا چەكلەنمەي، خالىغان جايدا ئىشلىتەلەيدىغانلىقىدىن دېرەك بېرىدۇ. ھازىرغا قەدەر ستارلىنكنىڭ تەخمىنەن 2700 سۈنئىي ھەمراھى قويۇپ بېرىلگەن بولۇپ، كەلگۈسىدە تېخىمۇ كۆپ سۈنئىي ھەمراھ قويۇپ بېرىلىپ، تورنىڭ قاپلىنىش دائىرىسى كېڭەيتىلىدىكەن. بۈگۈن ئۈرۈمچىدە يۈز بەرگەن 5-ئىيۇن قەتلىئامىنىڭ 13-يىللىقى. چەت ئەلدىكى ئۇيغۇرلار زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلارغا ماتەم بىلدۈرۈش بىلەن بىرگە، خەلقئارا جەمئىيەتنى ھەرىكەتكە كېلىپ، ئۇيغۇرلار دۇچ كەلگەن ئىرقىي قىرغىنچىلىقنى ئاخىرلاشتۇرۇشقا چاقىردى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، نۇرغۇن دۆلەتلەردە ئاممىۋى تەشكىلاتلارنىڭ رەھبەرلىكىدە ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ۋە نامايىش ئۆتكۈزۈلدى. شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش ئەپەندى بايانات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنى ئېلىپ بېرىلغان قىرغىنچىلىق يارىسىنىڭ تېخى ساقايمىغانلىقىنى، ئىرقىي قىرغىنچىلىقنىڭ يۈز بەرگەنلىكىنى ئېيتىپ، زۇلۇمنىڭ ۋە خىتاي ھاكىمىيىتىنىڭمۇ مەڭگۈلۈك بولمايدىغانلىقىنى، ئادالەتنىڭ ھامان بىر كۈنى خىتاي ھۆكۈمىتىنى جىنايىتى ئۈچۈن جاۋابكارلىققا تارتىدىغانلىقىنى تەكىتلىدى.